اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و آسودگ بات۔ زند ءِ تہ ءَ چوڑیں گم غلطی مگندات او مجتی دراہ و سلامت بات، چہ غم و غلطیاں چہ دور بات۔ اے دیوان پہ شما سمبہینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مرچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ کہ مئے تکنیکی کمکار و گوما انجینئرنگ ہمراہ انت، شیشگ ءَ ہما دیم نندوک و مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شرمنداں، مرچی تاریخ 17 اکتوبر 2023 سال انت و روچ مروچی سے شنبے ئیگ انت۔ شاہی تبیں گوشداروکاں، ما بگوشیں کہ بلوچی زبان ءِ نمیرانیں گشندہ شوکت سفر، آئی ءَ سفر کت و آئی ءَ وتی عہد ءَ، وتی دور ءَ، وتی وہد ءَ گڑا یک شریں خدمتے راج ءَ کت۔ آئی ءِ سوت و نوار گوں دلجمی ءَ گوشتاں۔ آئی ءِ گوشگ ءِ انداز ہم باز جوان بوتا و آئی ءَ ہرچ شاعر کہ شعر گوشتگ انت، گڑا آ گچینی شاعر بوتگاں، شریں شاعر بوتگاں، نامی شاعر بوتگاں کہ آئی ءِ توکا واجہ مبارک قاضی ءَ بگر واجہ منظور بسمل و منظور مراد ءَ کہ آئی ءَ بازیں سوت و شعر گوشتگاں، آ چوش کہ داسے تئی دستا ایں، دیم کوچگا ایں، دل ءِ بند، دل ءِ پل، منی دل گوں ترا ایں، منظور مراد گوشی۔ او ہمے دابا بازیں سوت و پربندانی ہمراہی ءَ واجہ شوکت سفر ءِ اے سفر ہلت و ہلاس بوتا۔ گوستگیں ہپتگ ءَ کہ سوشل میڈیا ءِ توکا یا سوشل استان ءِ تہا ہمے جار پرے کہ بیا کہ استاد شوکت سفر نادراہ انت و نادراہ جاہ ءَ کپتا۔ گڑا مردم شتاں آئی ءِ حال پرسی ءَ، راج ءَ آئی ءَ را زرت، راج پہ کمک ءِ واستہ تیار بوتا و بلوچ راج دائما وتی راجی ازمکار بہ باں، شاعر بہ باں، ادیب بہ باں، ندکار بہ باں، آہانی کمک ءَ تیار ایں۔ بلے وہد انچیں چیزے کہ روتیں و کسا ادا پاگ بندگی نہ، نندگی نہ، بلکنا اے اداروکی وہدے، اے وہدا روتیں۔ بلے دور پدا گوشی، دور پدا گوشیتیں کہ جی، دور پدا گوشیت کہ تو غلط ئے، تو غلطان ئے۔ من نزاناں اے گپ جتا ملا فاضل ءَ کہ زندگاں ہولمبے نداں مچی، ہردیں کہ مرتاں ہوشے گورے تنچی۔ نوں پرچہ گوشتہ ملا فاضل ءَ اے بتل ءَ را، اے گوشتن ءَ را، اے گال ءَ را پہ کئے گوشتگی، چی وجہ ءَ گوشتگی؟ نوں بلے ما چارگ ءَ ایں وتی چاگرد ءِ توکا نندوکیں مردماں، ہردیں کہ مردمے کہ بیران بی، گڑا ہمے بتل ءَ گوشن کہ زندگ ءَ کس ءَ پرواہ نہ داشت۔ بابا، زندگی ءَ بھی آ گوشدارگ بوتا، زندگی ءَ بھی آئی ءِ کمک ءَ تیار بوتگاں۔ و منی انفارمیشن ءِ مطابق ءَ ایشاں 1 کروڑ ءَ چہ گیش زر راج ءَ کمک ءِ واستہ تیار کتا کہ ہمینچو زر آئی ءِ خرچہ بی، علاج آئی نادراہی ءِ واستہ ما تیار ایں۔ و آ وت ہم استمندیں مردمے بوتا و راج ہم آئی ءِ واستہ ہم کوپگ بوتا، آئی ءِ چارگ ءَ ہم شتگاں، آئی ءِ واستہ دعاگو ہم بوتگاں۔ بلے مسافری، کاپری، درپدری، شہکپری سفر ءَ و سفر یقیناً آئی ءِ سرجم بوت۔ ما دعا کنیں کہ رب ذوالجلال آئی ءَ را وتی جوار ءِ رحمتاں جاگہ بدنت و آئی ءِ پشپداناں صبر و آٹیگ بدنت۔ گوشنت کہ میرانی دیوان جم ات، چاہ و چلیم، کندگ و کسہ ات۔ گپ گپ ءِ سرا وزیر و گزیرانی گپ در ات۔ یک واجہے ءَ گوشت کہ مئے وزیر نابوداں، راج ءِ گہبودی ءِ نیمگ ءَ دلگوش نہ دیاں۔ ہر کس گوں وت انت، وتی عمل۔ ایوکا پہ لاپ ءِ والینگ ءَ نشتگ انت۔ ملک بسوچیت، راج ءَ را ہارے بہ بارت، واجہ ءِ بلا آئی ءِ مول، مول انت۔ و دگرے ءَ گوشت کہ یکے ءِ آس درستاں مہ سوچ و درسانی سوچگ شریں گپے نہ انت، چیا کہ مستریں گم و گڑتی لاپ انت۔ ہر کس دست و پاد جنت، ہر کس سری سر و پر کنت، گڑا منی لاپ بہ ولیت و چک و چلانگانی دپ بند بہ بیت۔ راستے کہ گیشتر واجہ نابود انت، بلے لاپ ءِ توجیل بوت گڑا۔ وت وری ہر دور و باریگ ءَ بوتہ و ہنگت ءَ ہم ہست انت۔ راجی گہبودی ءَ سر و کار ندار انت۔ اگاں چوشیں مردماں لاپ دال گوشگ و نامینگ بہ بیت، تہ شرتر انت، چیا کہ اے وڑیں مردم ءَ را نہ ملک ءِ ننگ گیپت، نہ راج ءِ ناموس و غیرت۔ گوستگیں روچاں ہرکسی دپ ءَ ات، مئے واجکار تمادار انت، وت ور انت، پہ نام ءَ مر انت، وتی ساہ اش پیش ءِ تاک ءَ بستگ۔ وتی ساہ اش پیش ءِ تاک ءَ بستگ و راجی بودناکی ءَ بہر نہ زور انت، پہ وت چن انت و نز کار انت، وتی لوگ اش پر کرتہ۔ من گوشیں کہ واجہ سکیں مزن مر انت، راجی گہبودی ءِ تک ءَ بہر زوروک انت، پہ ملک و قوم ءِ دیمروی ءَ چہ ملیں سراں بج نہ ور انت۔ گڑا جست کنوک کئے انت؟ سرکار واجکارانی ایردست انت یا اناں؟ اے گپ کہ استیں دیوانی ءِ گپ اتنت و دیوان ءِ توکا وڑ وڑیں گپ بوت و دگہ واجہ گوشت کہ تو زانئے ما غریب و بزگکار پوریاگر، مئے زند پہ ماہی کشی ءَ گوزیت۔ یا ماہی کشی ءَ گوزیت، روچ بیگاہ بیت، وتی کلنڈیں یکداراں ڈلی جناں و اے پہ ماتیں زرا شپ تیوگیں مئے زر لاپا گوزیت۔ انچیں روچ بیت کہ ہورک ءَ چلنڈاں، ہالیگ ءَ چلنڈاں، ہمے دوئیں ماہیگاں نابکاریں دلار ہنچو نامیں نہرا برنت و نیم ءَ تگار لاپیں سیٹھ لانکا جننت و پشکپت نیم، ہمے نیم مئے سے و چار، پنچ و شش مردمانی سرا بہر و بانگ کنگ بیت۔ ونڈے 5 کلدار چک و چلانگانی لاپ نہ ولیت، بلے انگت ما گلیں کہ ما پوریا گریں و مارا پوریا ہستیں۔ نوں ما اشکتہ کہ مئے بدواہ و تماداراں مئے اے حق ہم جتگ و مارا زرا روگ ہم نیلاں، مارا کار و بارا ہم روگ نیلاں۔ اے گپ اتنت یک دیوانی گپے، بلے رویں بنداتی رنگا شوکت سفر ءِ جوانیں پربندے کہ سہبی ہم شمئے دیما شنگ و تالان بوتا، انوں ہم شمئے دیما شنگ و تالان بی۔ تنا وہدا تک اگاں دگہ پربند کاہاں، آہانا بی ما شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ منی نزا گڑا سہبی نہ کنیں۔ آؤ۔ شوکت سفر ءِ بارہ ءَ انگہ گوشیں۔ شوکت سفر ءِ سفر گوں جوانی ءَ گوست۔ شوکت سفر ءِ سنگت سک باز اتاں۔ پسنی یک انچیں نامداریں علاقہ یے کہ پسنی ءِ نندوک یقیناً ازمکاراں، یقیناً آہانی پہ راج ءَ بازیں، بازیں چیز پہ راج ءِ واستہ کتا۔ اگاں شاعری ءِ پڑ بہ بی کہ پسنی ءَ وتارا بے بہر نہ کتا، اگاں ازمکاری ءِ پڑ بہ بی ہم وتارا بے بہر نہ کتا، یا دگہ پڑ بہ باں کہ مرچی باندا میڑہ ءِ نام ءَ ہم پسنی جڈی ءَ یا پسنی جڈی ءَ کہ استیں اودا جڈی میلہ گوشگ بیتیں۔ آ ہمک مزنیں عید ءِ میلاں دومی، سیمی روچ ءَ یا چارمی روچ ءَ بیتیں۔ گڑا اے دیوانانی توکا ہم ہمے میتگ ءَ گوں نزیکی و سیالداری شوکت سفر ءِ استیں۔ شوکت سفر ءِ بازیں شاعر استاں، چوکہ شاکر طلب شوکت سفر ءِ شاگردے، شاکر رحیم غالباً، شاکر رحمان، شاکر رحمان ہم شوکت سفر ءِ یک شاگردے شریں۔ اور ہمے دابا شوکت سفر ءَ پہ وتا یک نامے اشتا و آئی ءِ زندگی مرچی آئی ءِ سفر کٹتت، بلے سفر سفر انت و سفر یقیناً کٹے۔ گڑا گوشداریں شوکت سفر ءِ اے وشیں و زیبداریں پربنداں۔ زندگی ءِ سفر کم کتا قاضیا۔ زندگی ءِ 40 سفر کم کتا قاضیا، 40 سال سرجم کتا قاضیا۔ مڑداراں، یقیناً اے دنیا داروکی ایں دنیا ءِ، و ادا اے دنیا ءِ توکا ہر تب ءِ مردم ہم ہستاں۔ کاری مردم، بیکاری مردم، زانت و شعوریں مردم، بے زانتیں مردم، گنوک و لیگاریں مردم، دعوا و پساد کنوکیں، تو گوشت کنے کہ پسادی مردم ہم ہستیں، بلکنا چاگرد ءِ تہا کہ آ ناشرکاری ءِ رنگا زانگ بنتیں، آ ناشرکاری کناں۔ و چاگرد ءِ توکا کس ءَ را گھبرائینگی نہ۔ اے زند گوزی، اے زندگی ءِ توکا گرمی، سردی، جہلی، برزی، ہستی، نیستی، اے درہا ہستاں۔ ادا مردم بیران بیت و روت، بلے یک عملے، یک کردے، یک کردے واہند بہ بی، یک شریں مردمے بہ بی، گڑا آئی ءِ نام تاں جہاں ہستیں مانیت کہ اے ڈولیں یک دہرے ءَ، اے ڈولیں یک وہدے ءَ، اے ڈولیں یک عہدے ءَ مردمے بوتا و آئی ءِ نام و توار برز و بلند بوتا، آئی ءَ پہ وتا نامے اشتا۔ ما گندیں کہ ما ہر وہدا ورگ ءِ رندا کپتگیں، ما دائما لوٹگ ءِ رندا کپتگیں، ما دائما دومی حق جنی ءِ پشتا کپتگیں۔ بہرحال، اے زندگی ابدمان نہ ایں، اداروکیں زندمانے۔ ٹیلیفونی گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہمراہ داری کنگاں چہ ریڈیو تربتا۔ جی، جی، باز وشی بی عبدالباقی جاپان، زی تو غیر حاضر بوتگے۔ جی سر، منی کمکی صاحب ہمے سر جنریٹر من سر اوشت سر بند کا پچ کا۔ جی، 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 بالکل۔ بجلی کہ نہ بی جنریٹر بند و پچ کنے، گڑا مردم دزگٹ بی۔ ہاں، دزگٹی سر، با سر، انشاءاللہ تعالی مراگش سر ما دلگوش بلے فون کنے کم کم راحت بی شر۔ جی ہاں، جی ہاں۔ گڑا شریں گپ جت کت کنتے۔ مرچی ما شوکت سفر ءِ پسنی ءِ بارہ گپ جنیں کہ پسنی پر و چکاریں ازمکار ءَ چے، پر و چکاریں ٹیلنٹ ءَ چے، و پر و چکاریں اودے شریں مردم ءَ چے، و اودے یک نامے کہ مبارک قاضی بوتا، آ ہم یک بلوچستان ءِ بلاہیں توارے ءِ شہارے بوتا، و ہمے دابا شوکت سفر کہ مروچی بیران بوت، و آئی ءِ گردہ و آئی ءِ جگرانی نادراہ بوت، گڑا گمبٹ اسپتال ءَ برگ بوت و گڑا سہبی حالت کہ آ بیران بوتا۔ بلے ہمے گپا مئے راج جنگ ءَ عبدالباقی جاپان کہ زندگاں ہولم بی ندم مچی، ہردیں کہ مرتاں ہوشے گورے تنچی۔ نو، نہ، نہ، اے گڑا کہ من کہ زندگاں، منا مطلب کس دوست نداری۔ نو کہ من مراں، گڑا سر مردم ایکسرے کناں کہ ارے، اے شریں مردمے آ، ارے، اے وڑیں مردمے آ۔ ما کرے بشتینے، چارگے بکتینے، کہ ما چار گدار بکتیں، یا کہ ما خیالداری بکتیں، یا ڈاکٹر فیس بداتینا۔ جی، جی۔ نو کہ آ مردم کہ شتا دنیا کہ نو تو چے کرے، نو بغیر ہما حضرت کہ دعا کرے۔ جی، نہ تو چی شے شوکت سفر آرا یا بلوچ راج وتی ازمکار و شاعر و ادیب و مزنیں مڑہداریں مردمانی چارگ و دلگوشا نہ کنت، آہاناں دوست نہ داری ای زندہ؟ جی سر، چونائیں گپ ءَ سر ما بچاریں، انچو کہ عبداللہ ثنا بوتا، جی، انچو کہ سر واجہ مبارک قاضی بوتا، انچو کہ واجہ شوکت سفر ایں۔ دگہ سے چار سر وفا بوتا و لہتے مردم زندگاں انگت کما وقت گنی، جیسا کہ مراد بخش آسکری ایں۔ جی۔ سر، اے مردماں میں اپنے کہ اے مطلب ازمکاراں، بندوک بکاں یا کہ ما کتاب لکھوک بکاں۔ اشاں سر، انو مطلوب آہن گلگداری ءَ روگا نہ ایں، آہن مطلب اشی کہ ما کہ تنگدستی استاں، آہن کمک و مدد نہ ایں، او گورنمنٹ طرفا چہ کمک و مدد نہ بوگا ایں۔ اور آ مزنیں انہیں کہ ما وتارا بگوشاں، جی۔ تو ہر کس ہرچ مرگ وتی بتر بالا۔ تو جی۔ باید اے مردم کہ سر زندگاں ما اشانی کرا برویں۔ جی، جی۔ اشانی گوما گپ و نند بکنیں۔ بالکل۔ اشانی تکلیفیاں جست بکنیں۔ جی، جی۔ اور اشانی لوگاں بچاریں، وقتی لوگ شریں، لوگ توکا ہاں۔ مدد تو کمک بکنیں۔ جی۔ نو گڑا سر شریں۔ آ مردم کہ سر وفات بی یا کہ آ رو بی، نو ما اعتراض کنیں کہ ما مطلب مدد نہ کو مردے یا کہ ڈاکٹری فیس نہ داتاں یا کہ بلے۔ اسپتالا ما چارگے نہ کتگیں۔ بلے۔ سر، اے وڑیں مردماں ما ڈلگچار بایدیں مکنیں۔ جی۔ کہ مئے اے چاگرد ءِ ہما لبزانکی دنیا ءِ ہما استیں، ہما کہ مئے استیں مال و مڈیاں بزاں کہ ما اشانی چار گدار بکنیں، مزنیں مردم، ہما کہ حقداریں مردم، ہما کہ زر و مال و مڈی آہاں است۔ جی، جی۔ بلے سر، مال و مڈی والا چماں وتی بند کناں، نوں کہ نہ کہ مردم وفات بنت، نوں سر ہٹڑے کناں۔ نوں کسیں ہٹڑے کناں کہ بایدیں اے بیران مہ بوتیں۔ جی سر، بیران مہ بوتیں، مطلب اش انت کہ سر واجہ شوکت سفر سر، ایشی ءِ سوت و پربند منی جند ءَ سر انچو سک باز وش باں، دل ءَ تاہیر کاراں۔ جی، جی۔ تو استیں یک عشق ءِ گانا ءَ استیں، ہمیش انت کہ مطلب عشق زانگ نہ بیت، سر اے سوت و پربند من سک باز وش باں، تو بگنے ریڈیو تربت شوکت سفر ءِ مطلب سوت و پربند دیاگا ایں۔ جی، جی۔ سک باز مارا وشی کیت۔ بلے اش انت کہ ہما علاقہ ءِ مردم عشق باریں چی ہے، من نہ زانت انگت۔ ہما کہ سر مئے گچین کاری ءَ ما گچین کنیں آہاں۔ بلے سر، آ وڑیں مردم اشاں بازیں یک چیزے بدیاں، یک سال سر ءَ چیزے بدیاں، 6 ماہ سر ءَ چیزے بدیاں، اشاں سر ڈلگچار مکناں۔ بلے سر، ما ہچ وڑیں اش کنگا نہ انٹرنیٹ توکا یا ریڈیوانی توکا کہ اے مردماں یک چیز سر ما اشکتا۔ بلے۔ ڈاکٹر مالک صاحب گورنمنٹ یا جاڑوک ءِ چکارا کمو مطلب اش کہ سک باز ہیلپ کتگی سر۔ اے بلے، چیز ما اشکتا۔ بلے، بلے، بلے۔ نہ، نہ بوتگاں، بلوچی پروموٹر سوسائٹی ءَ یک و دو دیوان جم داشتا کہ کہ آ بلکنا وتی کمک ءِ سرا وت ہما سیٹانی وتی جندے بہاپ ءَ کسے آہانی مدد ءُ کمک ءَ کنگا ایں کہ گلزار گچکی صاحب ایں یا کہ اسحاق خاموش صاحب ایں یا دومی سہمی مردم کہ آ دیوان ءِ باسکاں گون اَنت گوں، انجینئر عارف بلوچ ایں، نوں یا تئی بجار بلوچ ایں کہ آ اے فیلڈ ءِ توکا تگ ءُ دو کنگا ہاں۔ ایشاں یک دیوانے بلکہ شمارا یاد بی کہ 2017 ءَ داشتگ ءَ، 2017 ءِ دیوان، تئی انو کہ موجودہ لا کالج ایں، بلکہ لائبریری اے، پبلک لائبریری ہمدا جم داشتگ ءَ اور 7 لکھ ءِ چیک ایشاں دات سبزل سامگی ءَ۔ اچھا، سبزل سامگی ءَ سر ما کمک کتگ کہ جارک ءَ سر مچ کتا، سبزل سامگی۔ نورل ءَ ہم، نورل ءَ۔ آ مردم کتگ کہ زندگاں بایدیں ایشاں میڈیا، ایشاں ہما ایشی کہ اے انو وتر پٹنگ اور آ کنگا بایدیں ہما وزیر باں، ہما کہ مزنیں مردم باں، ایشاں یک چیزے فکس بکناں، یک سال سرا دشما سر گرانٹ ہیں۔ ایشانی ہاتر لوگ بندگ بہ باں، یا ایشانی ہما چک وانینگ بہ باں۔ جی، جی، سر، اے جی، وڑیں جی۔ چیز بہ بی گڑا سر ما راج مڈیاں مئے سر باز وشی کہتے۔ باز، باز وشی کہتے۔ عشق باریں چی ہے من نزانت انگتا، اے جوانیں پربندی گوشانی ندریں۔ سلامت بات سر، سلامت بات کل گوشداروکاں پر میرے سلام۔ است بات۔ عشق پجار داں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش شنگ ءُ تالان انت برمش۔ شوکت سفر نمیران انت، شوکت سفر ءِ توار ءَ عشق باریں چی ہی من نزانت انگتا۔ و یقیناً عشق ناسرجم انت، عشق سرجم نہ انت۔ اگاں عشق سرجم بوتیں، سسی ءَ را پر نور رستگا۔ او پنو کہ آئی ءِ نام انت، بلے اصلی نام آئی ءِ پر نور انت کہ جلوہ ناک بوتا۔ عشق اگاں سرجم بوتیں، گڑا عمر ءَ کیا رستگا، او للہ ءَ گراناز رستگا۔ او ادا چہ زانگ بی کہ لیلا ءَ را مجنون، مجنو ءَ را لیلا رستگا۔ نو عشق ناسرجم انت۔ عشق نیم قصہ ایں، عشق حقیقی یکی عشق حقیقی انت و دومی عشق مجازی انت۔ حقیقی عشق ءَ اللہ تبارک و تعالی یک عبادتی سرپد بی۔ اللہ تبارک و تعالی گوشی کہ عشق کنوکیں مردم گوں من ایں، منی بندہ انت، بزاں گوں من ایں، گوں من جڑتا، پرچا کہ منا وتی اشرف المخلوقات سک دوست ایں۔ اور منا وتی دین سک دوست ایں، منا وتی دین ءِ انبیاء کرام دوست آں، منا وتی دین ءِ دریں نبی دوست ایں۔ ہمے دوستی ءِ واسطہ کہ استیں من، ہمے مہر ایں کہ منی توکا استیں، اگاں ما مرچی مہراں زندگ بکنیں، گڑا یقیناً۔ بلے اے ما برے برے بے حال بیں۔ چونکہ مئے لہتے مردماں پرپٹے گون بی رواں یک دکانے ءَ، شریں سائیکلے گونش بی، بے حال کناں، دومی ایشانی سائیکل ءَ چابی دپا باں، آئیگا ہم چابی دپا باں۔ اے وتی سائیکل ءَ ایر کناں نوکین ءَ، آہانی ءَ زوراں۔ نو بے حال باں۔ آ گندگا انت، بلے آ انگت ایشانی رندا نیت۔ نو پدا خیر سائیکل در ات، بلے اے ڈول ہم بی، بے حال ہم بی۔ و برے برے مردم یک موزی ءِ پوستا کہ پاٹو بکاں، پوستے کہ جاں، نو موزا دور بداں، پوستا دپا بکاں، گڑا بزاں بے حال بوتا۔ اے وڑ ہم بوتا، گوں ما ہم بوتا، گوں شما ہم بوتا، باز رندا بیتیں۔ بلے یک رندے مئے صاحبے ءَ چون کت، ہمے زر ایر کتاں وتی دیما و زرے درتنت و دور داتاں۔ آئی نزاں من کاگداں درگا آں۔ نو رندا گوشی، یار منی زر ادا انچو ایر بوتا کجا؟ زر چارتگاں بہ ڈسبین ءِ توکا کپتگاں۔ اے ہم یک بے حالی یے۔ و مردم چو ہم بے حال مہ بی، بے حالی یک نادراہی یے۔ پرچا مردم بے حال بی؟ و بے حال نہ بوگ ءِ واسطہ ترا چے کنگی ایں؟ ترا گیشاں چہ گیش آپ ورگی ایں۔ ترا گیشاں چہ گیش وتارا آرام دیگی ایں۔ ترا گیشاں چہ گیش سیل و سواد ءَ روگی ایں۔ ترا ترگی ایں، وتی ذہن ءَ را فریش فری کنگی ایں، بلکنا ساپ سلہ کنگی ایں۔ شما گوں ما جڑت کت کن ئے، عزیز ڈولی او جنید نور شاہی تمپی، نازش بلوچ، شما ہم گوں ما جڑت کت کن ئے۔ وہد و پاس وتی گڈی سیمسراں سر بوگی انت۔ چہ آسکانی ءَ چہ احسان اللہ آسکانی کہ آ ہم مارا گوش داری، ما احسان اللہ آسکانی ءِ گوں دل ءِ جہلانک ءَ منتواراں۔ نبشتہ کتا، اسلام علیکم۔ احسان جان، ایشرا الف، سینا را چہ، سینا چہ پیسر الف ءَ چہ رند لام ءَ بجن، گڑا السلام علیکم بی، اے اسلام ایں۔ دین اسلام انچو لکھاں، بلے سلام ءَ اے وڑ نہ لکھاں۔ ایشرا لام ءِ کمی استیں، اشتباہی، یا سرہ وارتا چون چے وڑ، گڑا تو اللہ مارا چے بیال بوتگے، بلے خیر مسئلہ نہیں، ما زانگاں کہ تو سلام دیگے، گڑا وعلیکم السلام۔ گوشیں من احسان اللہ آسکانی چہ تربت آسکانی ءَ چے میسجاں۔ پہ بلوچی زبان ءِ گشندہ، پہ بلوچ راج ءَ مرچی ئیں روچ بالکل نہ وشیں روچے، چو کہ شما سرپد ات کہ بلوچی زبان ءِ گشندہ استاد شوکت سفر مرچی آئی ءَ کڑوہیں امروز یلہ کت، دنیا یلہ کت و چہ دنیا چہ سفرے کتا۔ و دومی سیڈا مئے و بلوچی زبان ءِ نامداریں شاعر گشندہ واجہ شاکر زامرانی ءِ لوگ بانک بھی وفات بوتا۔ اے دوشی کہ پرپٹیا جتگا، اے وفات بی۔ ہاں، و مئے بازیں بلوچی گشندہ، زانتکار و اسٹار وفات بوتگن و پدا گار و بیگواہ ببنت۔ و چو کہ واجہ نبیل قادر بہ بی، عبداللہ ثنا بہ بی و بازیں گشندہ ہستاں کہ آ شش کڑیں امروز ءَ چہ سفر کتا۔ احسان اللہ آسکانی ءَ چہ باز جوانیں رنگے ءَ تو یک دلپدردی یے درشان کت و یقیناً تئی اے راج دوستی ایں، تئی اے بلوچ دوستی ایں کہ ترا ایشانی پگر پریں، تو ایشانی بارہ ءَ پگر جنے، تو ایشانی بارہ ءَ ہمے گوشے کہ بھئی، اے بایدیں ما مرتین اتاں، اے ہنگت ءَ زندگ بوتین اتاں، بلے ادارکی زندمانے روگی انت۔ گڑا رویں شوکت سفر ءِ توتی لسانیں توار ءَ گوش داریں یک دگہ پربندے، ہما پربند کہ مبارک قاضی ئیگیں یا کہ دومی ءَ بیتیں یا سیمی ءَ بیتیں۔ گڑا گوش داریں، شمئے تبانی وشنود کنگا رند پدا کاں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ زندگی گپ نہ جاں بے توارا گوزی، زندگی گپ نہ جاں بے توارا گوزی، انتظار، انتظار، انتظارا گوزی، انتظار، انتظار، انتظارا گوزی۔ زندگی گپ نہ جاں بے توارا گوزی، زندگی گپ نہ جاں بے توارا گوزی، انتظار، انتظار، انتظارا گوزی، انتظار، انتظار، انتظارا گوزی۔ جی، زندگی یقیناً بے توارا گوزی و زندگی اگر توارے بکتیں گڑا یقیناً دنیا سرپد بوتگ، بلے بے توارا گوزی۔ ٹیلیفون گوما جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے؟ من جنید نور شنگ تمپا چہ گپاں۔ جی جنید جان، وش اتکے مئے دیوانا۔ مرچی نہ وشیں حالے کہ بلوچی زبان ءِ یک کوہیں کلاتیں شاعر نہ بلکنا گشندہ شوکت سفر بیران بوتا و آئی ءِ ازم، آئی ءِ زند ءَ شما چون گندئے؟ بیران بالکل، آئی دل پدردیں حال من اشکو، جی۔ مئے دل باز جہلا شو۔ بلے۔ پرچا کہ اے مئے ہما کندیلاں کہ یک وار مہراں پدا روک بوت نہ کناں۔ اے ما ہما چراگاں کہ ہما روشنائی چراگاں کہ اے پوریں جہان ءَ بالکل مئے مکران بیلٹا ایشاں روشنائی داتا۔ پرچا کہ اے مئے ہما گشندہ شوکت سفر بہ بی، شوکت سفر ءَ اے سوت غزل ہما اندازہ گوشتگاں کہ ایشاں پورا مردم ءِ دل ءِ توکا یکی دامان ءَ نشتگاں اور ہما مردماں پورا اثر کتا۔ پورا دیم پہ دیم مردم نشتا اور ہما سوت غزلاں گوشگاں۔ بلے۔ اور شوکت سفر، اللہ پاک آئی جنت فردوس نصیب بکن۔ اور آمین۔ شوکت سفر باز شریں و جوانیں گشندہ انت۔ اکثر ایشی توار ما باز وش اش کتا اور ایشی توار ما باز دوست داشتا اور ایشی اور اکثر ہما سوت گوشتگاں کہ آ سوتانی توکا مطلب اللہ تعریف بوتا، رسول تعریف بوتا اور آنی توکا درد و الہان کنگ بوتا کہ ہما سوت گوشگ ایشی گوشتگاں باز وش گوشندہ بوتا۔ باز جوانیں گشندہ بوتا۔ آئی ءِ گشندگی ءَ چہ تو بالکل متاثر ئے اور ما ہم متاثر ایں۔ پسنی ءِ توکا چوناہا گشندہ ہستیں بازیں۔ و انگتا بیتیں پیداک بی، انشاءاللہ دیمترا ہم کاہنتیں۔ نو آئی ءِ توکا شاکر رحمان ایں، شاکر طلب ایں، او اے کسانیں نوک باہنداں، او سمی ایں، سمی آ بھی پسنی ءِ گیں۔ نوں پسنی ہم پر چکاریں گشندہی ءِ پڑا ما گندن نے کہ آئی ءَ وتی بہر داتا ما بلوچاناں و آ شاعر ہم ہستیں چونکہ زبیر مختار ہیں و اندگہ شاعر ہستاں کہ آہانی تعلق ما پسنی ءَ ہیں۔ ما گندیں پسنی ءَ چہ ابید بلوچ راجی ہرچی کہ گشندہ بوتگاں، آہاں پہک دلی گوں ستک دلی ءَ کار کتا، آہاں پہ راج ءِ خدمت، پہ وتی شوق، پہ وتی واہگ، پہ وتی پہر و شانی ءِ واسطہ کتا۔ پمیشکا آہانی لوٹ ہم ہمے بوتا کہ ما وتی بلوچی ءَ را متعارف بکنیں، ما وتی بلوچی ءِ شہار ءَ را دیما ببریں، دانکہ اندگہ دری قوم بزاناں کہ بلوچ یک قومے ہستیں اور بلوچی قوم ءِ توکا ہم سوت و پربند گوشگ بی، شاعری ہم کنگ بی و آئی ءِ دود و رسم و رواج بھی ہستاں۔ بہرحال، ما ہمے دعا کنیں کہ شوکت سفر اللہ وتی باگیں بہشت ءَ جاگہ بدنت، آئی ءِ پشت پدان صبر و آٹیگ بدنت، مارا شمارا درستان ءَ صبر بدنت۔ بلے شوکت سفر کہ زندگ ات، گڑا یک رندے ما انچو جست کت، انچو ریڈیو دیوانے نہ یا، ہستا ریڈیو ءَ، بلے اتکگ ءَ، من جست کت کہ انو ہستیں دورا نوکیں گشندہاں شما تو چون گندے؟ گوشی، نوکیں گشندہاں من کسا نہ گندی شر، اور انوی ہستیں دورے شرتریں گشندہ مانا۔ ما گو چون یا تو استاد؟ گوشتے کہ ما سک محنت کناں وتی شعرانی سرا اور ما سک وش گوشاں۔ یقین بزاں مرچی آ گپ ما آروچی گوشت کہ self praise is no recommendation، مرچی من گوشاں کہ واقعی شوکت ءَ سک محنت کتا، شوکت سفر ءَ۔ جی ہو لرزن، پرچا ہمشاں محنت کتا، اشاں ہما شاعر غزل گوشتگاں، سوت گوشتگاں کہ آ شاعر بوتگاں۔ پرچا اے ہما گوشندہ بوتگاں کہ ہما شاعر غلطی کشتا اور غلطی کشتا اور شری نیمگا برتا۔ پرچا کہ اشاں ہرچ وقتا بلوچ قوم واسطہ ہما چیز جوان کار کتا کہ اشاں بلوچی گپتا کہ مرچی دانکہ آرتا رسینتا۔ کہ ایشاں باز محنت کتا، ایشاں باز جہد کتا بلوچ جی، جی۔ راج واسطہ۔ بالکل، شوکت سفر ءِ توکا اے خوبی ہم بوتا کہ آئی جند ءِ گوشگ ءِ ردا کہ من شعر کہ زرتا، ما شاعر ءَ را گوشتا کہ تو شعر ءَ بوان۔ آئی ءَ ونتا، پدا ما ایشی ءَ چہ ٹوہتریں شاعرے کرا شتگوں، ہمے لبزانی اصلاح کتگاں۔ اور من کوشش کتا کہ 100% اے شاعر ءِ کماتگیں لبزاں من راستی ءَ بگوشیں۔ دگہ من گشندہ نہ گند کہ آ ردی کناں، درہا ردی کناں، نورخان بوتا ردی کتگ، او عارف ردی کنتیں، پلانا ردی کنتیں۔ بلے اے ہمائی گوشگ ات کہ من ردی نہ کتا، من 100% ہمے شعر ءِ حق ادا کتا، گوں آئی ءِ لبز گیشینتگ۔ جی لالا جان، ما یک گپے ہما گوشگ لوٹی کہ جی۔ ما اشکت کہ یک پروگرامے توکا کہ شوکت سفر ءَ تعلیم نہ وانتا، اے گپ حقیقتے یا صحیح غلطے، ما اے گوشت نہ کنیں، پرچا ما یک جی، جی۔ دیوانے توکا اشکت۔ جی، جی۔ تعلیم ونتا بلے بلاہیں تعلیمی نہ بوتگے۔ انچینے بوتے کہ ونتے کتا۔ جی، جی۔ چونکہ ڈولی بیگیں تعلیمی، خاصیں تعلیمی نیستیں تے شاعرانی توکا، بلے شعر لکھی نبشتہ کن وانیتیں، کتاب بھی وانیتیں، بلے بزاں خاصیں تعلیم یافتہ نیاں۔ جی، جی، ہاں۔ جی، جی۔ ہست باتے، سلامت باتے، زندگ باتے۔ لک منت کہ دیوان توکا بہر زرت۔ جی، جنید نور شاہی تمپی کہ دیوان ءَ بہر زرت و باز جوانیں گپے جت۔ بچا، علم یا زانت یا شعور، اے انسان ءِ پہم، اے انسان ءِ سوچ ءَ را وسیع کناں، مزن کناں، شہار دیاں۔ نوں وانگ دو تہریگاں۔ انوں انچیں مردم ہستیں مئے چاگرد ءِ توکا زند گوازینگا ہاں کہ آہاں اسکول ءِ پشت ہم نہ دیتا، ایشی چہ باوجود آ میسج لکھی، آ نبشتانک لکھی، نبشتانک وانی۔ اے ہم یک وانگے، بلے اسکولی تعلیمی نیستیں، سرٹیفکیٹ یافتہ نہ ایں، بلکنا اے ہم یک علمے، بلے آ علم یعنی انچوکیں بلاہیں علمے نہ ایں۔ نوں ہستیں دور مشینی دوریں، ہستیں دور گونڈو ہم زاننتے، ننو ہم زاننتے، چونکہ ما بچاراں منی جندے لوگا ننو ہست شمسیں، او شمس کہ استیں انچیں انگریزی کاں من گوشی، ابا، how are you? نوں اشکاں نا گونڈوانی دست مشن، I am fine and you? I am okay. انگریزی ءَ گپ جاں۔ اے کجا چہ گپے سکتگاں؟ نہ ونتگی تعلیم، اسکول انگہ داخل نہ ایں۔ بلے برے اردو کاں۔ بچہ نہیں کہنا۔ ہمے کارٹون انچارے۔ بلے آ دگہ نامے گیتوں، آئی ءَ نہ گوشیں۔ بزاں وتی مات ءِ نام ءَ اور کنگو نا، بچہ نہیں کہنا پلانے۔ خیر، گوں ہمے گپاں لوٹیں اجازت، ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی مئے ازمکاراں ہست و سلامت بکاں، ہرچی کہ زندگاں، ہرچی کہ تنگ دستاں، آہانی تنگ دستی ءَ دور بکاں، ہرچی کہ نادراہاں، نادراہی ءَ دور بکاں۔ مئے گوں رب ذوالجلال ءَ، گوں رب پاک ءَ ہمے دعا انت کہ زندگی پہ ارزانی ءَ بگوزی، زندگی پہ یک نامے ءَ، یک توارے ءَ شریں وڑے ءَ بگوزی، گڑا یقیناً مردم ہستمانی نمیران بیت۔ اللہ ءِ باہوٹ بات۔